چپ پيتو آ، مان هيروئن پيتو آ، مان نه پڙهائيندو آهيان نڪاح. بس منهنجو سيارو ايندو سائين، مان ڏاڍيون رڙيون ڪيون شادي لاء سائين. هي ملن جي لاء سنڌي ڪڪڙ به ڪوندا ٿي. هاڻي نه پڙهائيندو آ نڪاح، پڙهائيندومانء ڀڄي ويندئي. ڀلي ڀڄي وڃي، ٻه ٽي مهينا رهي رڳو مون وٽ سائين. اها ڪهڙي شادي آ ڀلا جو ٻه ٽي ڏينهن معنيٰ ڇا ڪندين؟ تون نڪاح وجهيس اهو هن جو مقدر آ نه. ته مقدر ته نه پڙهائيندو آ نڪاح، تو گڏهه کي ڪير سمجهائي؟ نماز پڙهندو آن؟ ها. پوء نڪاح نٿو پڙهائي سگهين؟ ڪڏهن مان پڙهايو ئي ناهي، منهنجو پاڻ ٻئي پڙهيو. اهو ڪاٿي آ، انهي ڏي وڃان. اهو گذاري ويو آ. يا. اٿندو 5 منٽ لاء قبر مان اٿاريوس نه. هاڻي ڪهڙو قبر ڪو دبئي ويو آ، مري ويو آ. سمجهه ٿورڙو پڙهوس نه، ٿورڙو پڙهوس. ٿورڙو به ڪيئن ڇا پڙهان ٿورڙو به نه پڙهائيندو آهيان ڀائي جان، ڇو ڇتا ٿيا هجو تا نه پڙهائيندو آهيان منهنجا ڀاء، تون هن جو وڪيل آ، نه پڙهائيندو ها سائين اصل اڙي نه پڙهائيندو آ وري هيڏا ڦري آهي. باقي متان هوڏو نٿو ٻڌي نه مان ٻوڙ ٻوڙو تون نه آهي جو چوين مان نه پڙهائيندو آهيان. اڇا. ها ٺيڪ ٿي نه پڙهائيندو. هي وٺو ڀلا ڀلا. اڙي اڙي مجبور ڇا ٿي ٿو ڪري. هي وٺو. هي جي پڙهائي ٿو ته مائي به ڏي ڀلا ڪو پوء. نه پڙهائيندو آهي ته چوان ٿو نه پڙهائيندو آهي ڌوڙ وجهائي. مائي لاء ته توهان جي پيرين ٿو پوان مائي ڀڄي ويندي ٻئي ڪنهن سان مان ته ظلم نه ڪيو. الا سائين. اڙي ڇا نه پڙهائيندو آهي. پڙهاء سائين. اڙي گهڻو خرچ ٿيو شاديء تي؟ سائين مان 5 6 لک خرچ ڪيا. 7 لک ڏئي ٿو مائي مان کي. نه ڏيندس سائين. ته نه پڙهائيندو. توکي اهو ئي ٽينشن آ متان هار نه ڏيندو نڪاح وارو او ڏئي ڇڏي مئي ايڊوانس. اڙي پڙهائي هي هار ڪانهي. اڙي مان هن جي بدران مان پڙهائي. اڙي خدا جي سرائي چيو. اڙي مينهن وڏي آ عقل چوان ٿو مان نه پڙهائيندو. اڙي سائين مينهن کي باهه ڏي عقل کي به باهه ڏي. نڪاح پڙھ سائين. مائي چڱي ٿي. مائي ڪاري آ. اڙي مائي ڪاري آ. اڙي ٻڏي آ ڦڏي آ. ته تون نڪاح پڙهاء منهنجو. يار مون کي معنيٰ تان نڪاح پڙھ منهنجو. تون ٿورو چپ چوريندو وڃ نه. اڙي زولاجي ۽ باٽني ۽ فزڪس ۽ سائنس پڙهائيندو آ. باٽني ۾ پڙها. باٽني ۾ پڙها ڀلا. ڪهڙي باٽني آ. اڙي يونيورسٽي ۾ ليڪچر ڏيندو آ مان اهو پڙهائيندو آ نڪاح نه پڙهائيندو آ. مري انگريزي ۾ ليڪچر ڏي منهنجو نڪاح ٿي ويندو سائين. مري. ماڻهن کي ٿورو محسوس ٿئي ته ملا آهي. ٻيو ڪو ملا ڳوليون ته هاڻ اهو پڙهائي. قرآن پڙهه پٽي ڌڪ پٽي ويو مون کي. ٻيو همراهه جيڪو 50,000 ڏنس انهي وٽ ويو هليو نمبر بند اٿس. ٻيو ڪو ڳوليان آهي ڪو نڪاح وارو ڇورو. هلو. آهي ڪو نڪاح وارو. فون the number بند آهي تنهنجو. هي سڀ چانهه ٿا پيئن. فون the ابي جي. هي چانهه سڀ پيئن ٿا مفت جي اٿو يا ٽي ٽي ڪوپ پيتا اٿو. هلو. ابا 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 نه ڪر ابا. ڇا ٿيو گذاري وئي ڇا؟ ابا اهو ڪر نه ڪج ابا اهو. الله سائين. ته ڪيئن توهان ڇا پيا ڪيو باقي؟ ڇا ٿيو؟ ابا توهان هيتري خلقي شادي هال مان ڀڄي ڪيئن وئي ابا؟ ڀڄي وئي ڀڄي وئي. او نو. ڊچڪ ڊچڪ ڀڄي وئي. شڪر الله جي لاء ڀڄي وئي. چڱو ٿيو. قرآن پڄندئي تون نڪاح نه پڙهايو آ مائي ٻئي ڇوڪري سان ڀڄي وئي ري. اڙي اڙي ان کي وڳ هڻي آ زنجير هڻي آ ڀڄي ڀڄي وئي. ڇا خير تو ملي ڇڏي اي پروفيسر نڪاح نه پڙهي يار. ڪهڙي رستي تان وئي آڳ وٺم مان کي آڳ تي لاڳ. جڏهن مائي نه رهي ته اڙي مائي هلي وئي ته پوء ڪهڙي ڪم جا. اڙي ان کي چيو موٽي آ مان تو چڙهايو هو پوء پڙهاس. اي به کڻي وڃ ڀڄ. اڙي مان نه پڙهائيندو آ. اڙي مان نه پڙهائيندو آ اڙي. هلو ادا. مان پروفيسر آهيان نه هي ته وٺو ڙي. اڙي مان نه پڙهائيندو آهيان نڪاح. هي ته بار وي آء پي ڪري ويا. مان ان مائيء کي ڳوليان، مان ٿو نڪاح پڙهان، پر منهنجو نڪاح وري ڪير پڙهندو؟ اڙي مان نه مان ئي پڙهانس ٿو. گواهه مشير مان ته مان لاوان گٽرگو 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 مان شادي ٿو ڪيانس.